اسلام عليڪم دوستو، آئون مير حسن سولنگي، توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ، سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارجو. اڄ آئون توهان کي ميلو ڏيکاريندس سيد حاجي شاهه جو چوٿون ملاکڙو. مون سان گڏ راشد علي کٽياڻ آهي. راشد کي کٽياڻ کي سلام اسين ڏينداسين شاهنواز رانجهاڻي جا ڄامشوري مان. ادا توهان کي سلام موڪليان شاهنواز رانجهاڻي ڄامشوري کان. وعليڪم السلام سائين، اکين تي وڏي مهرباني، قرب. هاڻي هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي شيئر ۽ لائڪ ڪرڻ بلڪل نه وساريندا. پهلوان تياري ڪري، پهلوان پهچندو. هيڏا بادل مري به تياري ڪريو ۽ پهرين جوڙ ۾ تياري ڪريو ڍولڻ ملوکاڻي. ۽ زوار فتح محمد خان ٿهيم، ڳوٺ پليو خان ٿهيم ۽ خان ٿهيم، ڳوٺ پليو ٿهيم. مئي جي پنجويهه، ڇويهه، ستاويهه، اٺاويهه، اڻٽيهه تاريخ ميلو سائين پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان نويد بلوچ، بلوچ ضلعو بلوچستان، بلوچستان ۽ سنڌ جو مقابلو. سڀني آيل مهمان کي اسان ڀليڪار ۽ موسٽ welcome ڏيندا. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان هٿ ٻڌي آ. پهلوان راشد علي کٽياڻ، کٽياڻ ۽ پهلوان بلوچ نويد بلوچ، مختيار علي خان ٿهيم جنهن انعام موڪليو آ 500 سائين جو صدقو مختيار علي خان ٿهيم. پهلوان بلوچ اکيون کولي ملاکڙو ڏسجو اڄ شوقين متان ڏک رهجي وڃيو. يارمند خان هنگورو صاحب، يارمند خان هنگورو صاحب جنهن انعام موڪليو 500 سائين جو صدقو. يارمند خان هنگورو صاحب جنهن انعام موڪليو 500 ۽ وريو طيب خان ابڙو صاحب اهو تشريف فرما ملاکڙي ۾ انهن کي ڀليڪار. پهلوان راشد علي کٽياڻ، نويد بلوچ، ملاکڙو بسم الله سان شروع ٿي ويو ۽ منڊ خان ٻرڙو ۽ قيصر خان ٻرڙو تشريف فرما ملاکڙي ۾. پهلوان بلوچ ۽ ملاکڙو باقاعدي هوندو ۽ ملاکڙي ۾ چر ڦر نه ڪجو مهرباني ڪري. ۽ ملن کي منهنجي اپيل آهي خاص ته پهلوان هي ملاکڙو ائين سمجهو نماش ڪرڻو آهي. ادا حاجي شاهه فقير هن کي به جهولي ۾ ڏيو. پهلوان بلوچ ۽ پهلوان تمام ڀلو جوڙا کٽي کٽياڻ تمام ڀلي جوڙي آ، تمام بهترين جوڙي آ پهلوان بلوچ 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 من خان بلوچ مهرباني ۽ قيصر خان ٻرڙو، قيصر خان ٻرڙو، مولوي قيصر خان ٻرڙو هميشه اسان سان قاسم شاهه تي به گڏ هوندو آهي، پر تقريبن گهڻن ميلن تي اسان سان گڏ هوندو آهي قيصر خان ٻرڙو صاحب. ۽ زوار فتح مند مولا حسين جو زوار آهي ۽ دين مل خان، قيصر خان ٻرڙو، مولوي قيصر خان ٻرڙو جنهن انعام موڪليو آهي 200 سائين جو صدقو، 200 روپيا انعام قيصر خان ٻرڙو صاحب، مهربانيون قيصر خان ٻرڙي صاحب جون. پهلوان ۽ مختيار علي خان ٿهيم جون مهربانيون، انعام 500. پهلوان جو مقابلو جاري آهي، پهلوان کچاڻ، کچاڻ ۽ پهلوان مقابلو جاري آهي، قابو ٿيو کچاڻ جو، کچاڻ قابو ٿي ويو، قابو آ، قابو پهلوان قابو ٿي ويو. واه واه بلوچ واه، بلوچ جي زوري بچي پيو پهلوان کچاڻ، کچاڻ ۽ بلوچ مقابلو جاري آ، سخت مقابلو آ. ميلي جو مالڪ آ وڏو غازي خان ابڙو. پهلوان جو قابو، قابو جاچو آ پهلوان کچاڻ جو، کچاڻ قابو ڪيو آ، ڇڏائي پيو پهلوان، تمام ڀلو جوڙ آ. بلوچستان جو ڀلو پهلوان آ، پهلوان نويد بلوچ، ڀاء بلوچ ٻلن جو بچيو کچاڻ، وري قابو ڇا ٿيو کچاڻ جو، کچاڻ قابو ڪريو، ڇڏائي پيو بلوچ، وري بلوچ ڊگهائي پيو، بچي پيو پهلوان کچاڻ، وري اندران ڇڏايو پاسايو قابو ٿي ويو، قابو آ، واهه، قابو آ، قابو ٿي ويو، قابو آ، واهه جو مقابلو آ، سخت مقابلو آ، ادا روڪي روڪي ڪاٺ آ، واهه، واهه، بلوچ جي زوري، لڳي تاڙي، لڳي تاڙي، واهه پهلوان، واهه، واهه پهلوان، پهلوان ڍولڻ بلوچ، آ ڍولڻ، ڍولڻ بلوخاڻي، پهلوان بلوخاڻي ۽ پهلوان بروهي، مقابلو جاري آ ٻنهي پهلوانن جو، سخت مقابلو آ. زوار فتح محمد خان فهيم صاحب ۽ وري دين محمد خان فهيم صاحب ڳوٺ پليو فهيم ۽ مختيار علي پليو فهيم صاحب ڳوٺ پليو خان. پهلوان جو مقابلو جاري آ، پهلوان ڍولڻ ملوخاڻي ۽ پهلوان علي حسن بروهي، بروهي ۽ ملوخاڻي مقابلو جاري آ. واهه واهه پهلوان بروهي، بروهي ماريو، جاري ڪريو عبدالقادر چانڊيو ۽ ملاکڙي جو انشاءالله فائنل ٿيندو. گاجي خان اڄ آخري آ نه ملاکڙو. هن ميلي جو مالڪ آ وڏو گاجي خان ابڙو ۽ دلير زميندار وڏو خيرمان خان ابڙو، هي ان جو فرزند آ گاجي خان ابڙو. جيئن حڪم هوندو آ گاجيء جو، دوار فتح محمد خان ٿهيم ۽ دوار دين محمد خان ٿهيم، پر راشد علي کٽياڻ ۽ نويد بلوچ، ڀلا نويد بلوچ ۽ ڀلا راشد علي کٽياڻ، هوشيار ٿي بلوچ ۽ خبردار ٿي کٽياڻ. ميلو سائين حاجي شاهه جو. پهلوان راشد علي کٽياڻ ۽ پهلوان نويد بلوچ. مل هلي پئي ته ان تي 2 منٽ بيهو. واهه واهه پهلوان، واهه کٽياڻ، ماريو کٽياڻ. بادل هڪڙو منٽ بيهو، فقير وٺي وڃو. مقابلو جاري آ پهلوان، سخت مقابلو آ. احمد خان بلڙو ۽ محمد خان بلڙو، پهلوان بادل مري، ڀلن گهوڙن جا مالڪ احمد خان بلڙو، محمد خان بلڙو، فقير فقير خاموش هڪڙو منٽ، پهلوان بادل مري، فيصلو ٻئي ڀلا پهلوان ۽ ميلي جي مالڪ جو حڪم آ ته سڀاڻ ڪوڏي ڪوڏي راند هوندي ۽ طيب خان ابڙو. تون مل ڪر بادل، مل وڙهندي ڳالهائڻ، خدا جو قسم ڏک ٿو ٿئي اسان کي. مل ۾ داء ٿيندو آ، جذبو هوندو آ، مل ۾ جذبو هوندو آ. پهلوان جو مقابلو جاري آ، پهلوان بادل مري، سائين شوڪت شاهه، سائين شوڪت شاهه، بادل مري. پهلوان جو سخت مقابلو ادا، مل ڪيو، مل ڪيو، پهلوان عبدالقادر چانڊيو، مل ڪيو. فقير هڪڙو منٽ فقير، ميلي جي مالڪ جو حڪم آ ته سڀاڻ ڪوڏي ڪوڏي راند آ ۽ جنهن انعام موڪليا 500 ان جو چوڻ آ. سڀني آيل مهمانن جون مهربانيون آهن جيڪي قرب جا قدم ڀري اسان جي ملاکڙي ۾ پهتا آهن. وڏيرو گاجي خان ابڙو، عبدالقادر چانڊيو ۽ پهلوان واهه اهو مهڪاڻي. اهو ٿي انعام وٺ، جيڪو نصيب، ڪو واهه واهه ڪندو، ڪو انعام ڏيندو. انعام وٺ، انعام وٺ. پهلوان جو مقابلو نه ويو، ويهي رهيو وڃي. ٻڌو ٻي ٻانهين کان انعام وٺي آ. ها ٻانهين کان انعام ڪونه ورتي، توهان کان وٺي ويهي رهيو وڃي. ها ٻانهين کان انعام وٺي آ. ها وڏو غازي خان ابڙو، يارن جو يار، سخي مرد مجاهد. انعام ڏيو راشد علي کٽاڻ، پهلوان بادل مري، بادل مري ۽ پهلوان سائين شوڪت شاهه. وري غازي خان جو چوڻ آ ته سڀني آيل مهمانن جو ٿورائتو آ جيڪي قرب جا قدم ڀري ملاکڙي ۾ پهتا آهن. انعام ڏيو راشد علي کٽياڻ کي ۽ سڀاڻ هوندي ڪوڏي ڪوڏي راند. سڀاڻ ڪوڏي ڪوڏي راند هوندي وڏي پيماني تي. پهلوان باجل مري. باجل مري ۽ پهلوان. واه پهلوان مري واه. واه باجل واه. پهلوان مدد علي ٻٻر. دين من خان ٿهيم ڳوٺ هار پارائيندو ۽ سالم خان ابڙي کي دين من خان ٿهيم ڳوٺ پليو خان ٿهيم هار پارائيندو. پهلوان ميلي جي مالڪ غازي خان ابڙي کي. پهلوان جو مقابلو جاري آهي. پهلوان سخت مقابلو ڀلي جوڙي لڳي تاري لڳي تاري لڳي تاري لڳي تاري لڳي تاري. ميلي جي مالڪ کي هار، ميلي جي مالڪ کي هار پارايو، هار پارايو. پهلوان مدد علي ببر ڍائي نه ڪيو. پهلوان مل پيا وڙهن هي پهلوان. قاسم ائين ڇو ٿا ڪيو؟ هي پهلوان هٿ وجهو پڇان تان پريان شروع ٿي ويو. گهمائي گهمائي. ادا مل تي مل تي مل تي فيصلو تي تياري ڪندو پهلوان مير حسن بمبرو. تياري ڪندو لطيف جو ايوارڊ پهلوان مير حسن بمبرو. تياري ڪندو پهلوان مدد علي ببر. انعام جو بادل کي پهلوان مدد علي ببر ۽ پهلوان امير بخش بگٽي، امير بخش بگٽي ۽ پهلوان مدد علي ببر. واه ببر واه ببر. ڀلو مڱريو ۽ پهلوان شمن رکن. ميلي جو مالڪ وريو غازي خان ابڙو جنهن انعام موڪليو 500. مهربانيون وريو غازي خان ابڙي صاحب. سخت مقابلو آ. پهلوان جو مقابلو جاري آ. ڀلي جوڙي آ تمام. قابضا چئو واه تنهنجي ٺوڪ. هل وريو غازي خان چئي ٿو ڪجهه ٺوڪيو ته مزو اچي. آ ڪوڏو اڄ بل انعام آ. ڪوڏو ۽ مور، مور ٻرڙو، مور ٻرڙو ۽ ڪوڏو ملا، ڪوڏو ملا مور ٻرڙو. عبد يارمن خان هنگوري صاحب جون مهربانيون جنهن پهلوان بجلي کي انعام ڏنو 500. لڳي تاري لڳي تاري. يارمن خان جون مهربانيون. پهلوان عبدالقادر چانڊيو ۽ پهلوان تمام سخت مقابلو آ. واه واه چانڊيا واه. ادا بس بس اهو مري ويندو. انهي کي ڌڪ آيو ته مري ويندو، گذاري ويندو. ادا زوار شاهنواز خان رند 1000 روپيا انعام تشريف فرما ٿي چڪو آ ملاکڙي ۾. زوار شاهنواز خان رند ڳوٺ مقصود رند. واه بمبري جو چوڻ آ ته شيدي توکي رب جو قسم آ نه ڇڏيان نه ڪو مان ڇڏيان. لڳي تاري لڳي تاري. سخت مقابلو آ. انعام جو عبدالقادر چانڊيي کي، قدر ڪيو پهلوان جو مدد علي ببر کي انعام 1000 بلا، 1000 بلا دوست جو. پر هنن جو حق آ، بل ملن جو حق آ. لڳي تاري لڳي تاري. پهلوان تمام ڀلي جوڙي آ. پهلوان بمبرو لطيف جو ايوارڊ آ جنهن ٻه چڪر لطيف جا ايوارڊ کنيا آهن. پهلوان مير حسن بمبرو، پهلوان مير حسن بمبرو ۽ پهلوان خدا بخشي بلا 1000، بلا 1000. تمام ڀلي جوڙي آ. پهلوان بهترين جوڙي آ. واسي جو بلا 1000 ۽ غريب آ مسڪين. پر دل هن جي سخي آ، جنهن بل رکيو آ 1000 پهلوان. پهلوان مير حسن بمبرو، مير حسن بمبرو. ۽ سڀاڻي ڪوڙي ڪوڙي راند هوندي. خدا بخش شيدي، مير حسن بمبرو. واهه بمبري ڪوشش، واهه، تمام ڪاريگر پهلوان آ شيدي. هيڏا بمبرو ڀلي زوري آ، پر بل آ 1000. 27، 28، 29، 30. واهه، پهرين، ٻي، ٽي، چوٿين ڪرڪلي ميلو آ. واهه، ۽ شيدي ننڍڙو ڪونهي، ائين ڪونهي ته شيدي ننڍڙو آ. شيدي پهلوان آ، رهي بي کي شيدي جو فرزند آ ۽ تمام ڪاريگر پهلوان آ. تمام ڀلي زور آ پهلوان شيدي ۽ پهلوان بمبرو. واهه جو مقابلو آ، سخت مقابلو. واهه، پهلوان بمبري جو جاچو، بمبري قابو ڪيو آ، ڇڏائي پيو پهلوان شيدي. شيدي ۽ پهلوان بمبرو. واهه، آ شيدي، آ بمبرا، تمام سخت مقابلو آ. ٻئي ڪاريگر پهلوان آهن، ٻئي ڀلا پهلوان. قابو جاچو آ، قابو ٿيو. واهه، قابو آ، آ نيپا، آ. واهه، واهه جو مزو آ. واهه نيپا، آ آ. واهه، لڳي ته، واهه، لڳي تاري، لڳي تاري. واهه، پهلوان بمبرو شيدي گڏ هونداسين انشاء الله. پهلوان، سخت مقابلو. اهل بيت لاء ڀرپور تاڙي. من خان ابڙي جي دعوت سائين پهچي ويو. نعره حيدري. سائين جن پهچي چڪا آهن، ملاکڙي ۾ تشريف فرما ٿي چڪا آهن. سائين باول شاهه بادشاهه تشريف فرما ٿي چڪو آهي ملاکڙي ۾. سائين باول شاهه بادشاهه. مرشد سائين پهتو. سائين جن کي اسان ڀليڪار ۽ موسٽ welcome چوندا. مرشد سائين، سائين باول شاهه بادشاهه تشريف فرما ٿي چڪو ملاکڙي ۾. پهلوان مير حسن بمبرو، خدا بخش شيدي. شيدي ۽ بمبرو مطلب پهريان مقابلو سخت آ. بلا 1000، بلا 1000، بلا 1000. واسي جو بلا 1000 پهلوان مير حسن بمبري، خدا بخش شيدي جي. تمام ڀلي جوڙي آ. پهلوان جو مقابلو جاري آ. پهلوان مير حسن بمبرو ۽ پهلوان خدا بخش شيدي. شيدي ۽ کي ڀليڪار پهلوان شيدي ۽ پهلوان بمبرو، پهلوان مير حسن بمبرو سائين پهلوان خدا بخش شيدي پوءِ سائين باول شاهه. سائين باول شاهه بادشاهه تشريف فرمائي ملاکڙي ۾. سائين کي اسان ڀليڪار، موسٽ welcome ڏيندا. پهلوان مير حسن بمبرو، خدا بخش شيدي. شيدي ۽ بمبرو مقابلو جاري آ. تمام ڀلي جوڙي آ. وري قابو جاچو بمبري جو. واهه، پهلوان بمبرو ۽ شيدي. آ شيدي، آ بمبرا، آ شيدي، آ بمبرا، ڀلي جوڙي آ. شيدي ٽنگائي پيو، بچي پيو پهلوان بمبرو. وري بمبري ملڻ، بچي ويو شيدي. واهه واهه بمبرا، واهه واهه شيدي، واهه. وري بمبري ملڻ، بچي ويو شيدي. واهه، ادا ٿورو هن پاسي جو پهلوان، توهان هٿ هڻائڻ وارا ٿورو پري ٿي. واهه، گهمائي پيو پهلوان بمبرو. بمبرو گهمائي پيو. ادا موئي بڻائڻ ٿورو اتي اتي، اڳيان سائين جن ويٺا، اتي اتي. واهه واهه شيدي، واهه واهه شيدي، واهه شيدي، خدا بخش شيدي. فقير، او فقير، ٿورو غازي خان ابڙو چئي ٿو سائين کي اسان دل جي گهرن سان ڀليڪار ٿيو اسان جي ملاکڙي ۾. وڏو غازي خان ابڙو، پهلوان ڍولڻ ملوکاڻي پهتو آ ملاکڙي ۾. سيٺ فقير من ٿهيم، ضلعي سانگهڙ جو امير سيٺ آ ۽ سخي مرد مجاهد سيٺ فقير من ٿهيم ۽ محرم علي ڪنڀار. پهلوان ڍولڻ ملوکاڻي انعام جو پهلوان شيدي کي قدر. واهه، سائين باول شاهه بادشاهه ملاکڙي ۾ تشريف فرمائي ۽ اجرڪون پارائيندو وڏو غازي خان ابڙو. فقير، لڳي تاڙي، لڳي تاڙي. مهربانيون. غازي خان ابڙو سائين جن کي اجرڪ. سائين بوال شاهه بادشاهه کي اجرڪ ٿو پارائي. سيده آل رسول آ هن کي اجرڪون. مهربانيون مهربانيون غازي خان ابڙو صاحب هن ميلي جو مالڪ ميلي جو بابا شيدي جو قدر ڪو ڀلو مولانا رحيم بخش جو فرزند آ تمام بهترين ثقافت ۽ اجرڪ سيد فقير من ٿئي. ڪرسي ڏيو. وري ٻيو ڪهڙا ادا پهلوان ٿورو پويان رسي ڇڏيو. مهربانيون سيد فقير من ٿهيم تشريف فرمائي ڏنو غازي خان ابڙو زوار سائين کي اجرڪو سڀني آيل مهمان کي اجرڪو مهربانيون وريو غازي خان ابڙو ۽ فقير سائين کي اجرڪ يارمن خان هڱوري صاحب کي اجرڪ ميلي جو مالڪ غازي خان ابڙو صاحب سڀني آيل مهمان کي اجرڪو ۽ مرشد سائين کي اجرڪ سائين مرشد سائين انهي کي اجرڪ. عادل ستار عمراڻي يارن جو يار اهو به اسان سان گڏ آ. عادل ستار عمراڻي زوار فتح مل خان سرنام پهلوان ڪبوتر ٿهيم ماريو اڍائي. اٿو هيڏانهن اوتار هن پري کي به اتار هتي ويهبو ادا پهلوان مدد مري رحيم کي مري اڳي مل ڪون ٿي ببر مولائي حسينيه ان کي سائين جن ڏنا پهلوان بادل مري سائين شوڪت شاهه تشريف فرمان ملاکڙي ۾ سائين باول شاهه بادشاهه تشريف فرمائي ملاکڙي ۾ پهلوان بادل مري ادا هڪڙي نه پتا پتو ني مل کرا هاڻي هو نبرن ته تو ني مل کرا سخت مقابلو آ تمام ڀلي جوڙي آ تمام ڀلي جوڙي آ وري غازي خان ابڙو سيٺ فقير محمد خان ٿهيم ۽ محرم علي ڪنڀار اهي به اسان سان گڏ آهن. وري غازي خان ابڙو جنهن 500 انعام ڏنو مون کي هن جون مهربانيون. ميلي جو مالڪ وري غازي خان ابڙو. پهلوان جو مقابلو جاري آهي. پهلوان بادل مري سائين شوڪت شاهه سائين شوڪت شاهه بادل مري پهلوان کي انعام ڏيو. خدا بخش شيدي جو قدر ڪيو انعام ڏيو پهلوان کي. واهه واهه پهلوان بادل واهه واهه مري واهه مري ماريو مري ماريو پهلوان. ڪپڙا پايو ڪرل اک ۾ جنرل سيڪريٽري جو حڪم آ ته ڪرل مل ڪو به وڙهيو ته ان کي ڪپڙا. پهلوان مور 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 ٻرڙو ننڍڙو پهلوان سهڻو پهلوان مور ٻرڙو ۽ پهلوان ڪوڏو مور ٻرڙو ۽ پهلوان ڪوڏو سخت مقابلو آ. ماريو پهلوان جو مقابلو جاري آ. پهلوان واهه پهلوان ماريو. شمن علي ڊکڻ پهلوان شمن علي ڊکڻ پهلوان بجلي اسماعيل مڱريو جوڙ پهريون. منهنجو شاگرد غلام قادر ملي پيو وٺي غازي خان ابڙي سان ۽ سڀاڻي اٿي ڪوري ڪوري جو پهلوان بجلي لڳي تاڙي لڳي تاڙي واهه ڙي بجلي واهه. نواب شاهه يارمل خان هڱوري جا 500 انعامن ۽ پهلوان نياز سوهو. پهلوان نياز سوهو سائين رشي شاهه سائين رشي شاهه نياز سوهو واهه فتح مل خان ٿهيم زوار فتح مل خان ٿهيم ۽ دين مل خان ٿهيم ۽ مختيار علي ٿهيم جن پهريان 500 انعام وري مون ڏي انعام موڪليو آهي 500 ڳوٺ پليو خان ٿهيم مهربانيون زوار سائين وارن جون جن جا 500 منهنجي لاء انعام ۽ سيٺ فقير مند 100 انعام مون ڏي 100 مون ڏي استاد لونگ ملاح جي لاء مهربانيون پهلوان سائين امتياز ابڙي 50 ڏنو آهي بادل کي. پهلوان جو مقابلو جاري آهي. راشد تون مل ڪر تنهنجي مل ڀري ها سائين ها سائين ڍولڻا ويهو ٿورو ڍولڻا ويهي پوء ڳالهه ڪيو اتي ويهو هل هلا ڇڏيو واهه ادا بس هيڏا او سو سو نه سو نه سو سو سيد آ قريب وڏو ڪو پڪچر آ. هلو پهلوانا ۽ سڀاڻي چاريگر مير حسن ٻٻرو فقير ۽ سڀاڻي ڪوڏي ڪوڏي راند هوندي ياد رکجو شوقين سڀاڻي ڪوڏي ڪوڏي راند هوندي جنهن ۾ سنڌ پنجاب جا رانديگر هوندا. پهلوان جو مقابلو جاري آ ۽ ڪبوتر مري هيڏا ڀلا تتر مري اسان جو شاگرد آ ۽ سيٺ فقير مند آ ۽ ٻيلي جو مالڪ وڏو گاجي خان انهن سان آء حجت ٿو ڪيان ته هي تتر مري اسان جو ڪمينٽر آ ۽ لائوڊ وارو آ ان کي سائين جن زمان سائين سڀ انعام ڏيندا تتر مري کي هي اسان جو انائونسر آ ۽ اسان جو شاگرد آ ٻچو آ ان کي به انعام ڏيندا ان کي ڌڪ آ پير ۾ ملهه ۾ وڌو ڪونهي ڀلا نويد بلوچ ۽ پهلوان راشد علي کچان. ان ٿوري سخت مقابلو آ پهلوان بهترين مقابلو آ. واهه واهه جو مقابلو آ سخت مقابلو آ پهلوان علي جوڙيا تمام پهلوان نويد بلوچ ۽ پهلوان پهلوان جو مقابلو جاري. ماريو راشد علي کچا لڳي تاڙي. هاڻ پهلوان ٻن رائونڊن ۾ وڙهيا هن جي پوئين ملي ڍولڻ تون صدر ٽنڊي آدم جو جنرل سيڪريٽري آ ضلعي جو ان جي ملڪ ۽ توهان ٻيو رائونڊ وڙهايو هو پير پوئين ملي هن جي ها تون پيا آ نه پيا ماڻهو ڇو ٿو ملو ٿري پهلوان تمام ڀلو مقابلو آ پهلوان مير حسن ٻنڀرو ۽ غازي خان ابڙي جو چوڻ آ ميلي جو مالڪ آ ته شيدي ڪريو ته به 500 بل آ منهنجو جي چڙهيو ڪريو ته به 500 بل آ منهنجو ٺوڙهي تي ۽ شيدي تي هن بادل مري تي 1100 بل آ پهلوان مير حسن ٻنڀرو مير حسن ٻنڀرو ۽ پهلوان تمام ڀلو جوڙ آ. من خان ٻرڙو واهه جو مقابلو سائين پرديسي آ سائين گيڙو پهلوان. سائين کي انعام ڏيو سائين جو قدر ڪريو پئي وڏي جو چوڻ آ منهنجو 1500 بل آ نياز سو سان پهلوان مير حسن ڀنڀرو ۽ پهلوان خدا وشيدي بل آهي واسي جو 1000. شيدي ڀنڀرو وارا پيو ڪري بچي پيو شيدي شيدي تمام ڪاريگر آ پهلوان شيدي ۽ پهلوان ڀنڀرو بل آهي واسي جو 1000. پهلوان ڀنڀرو ۽ پهلوان شيدي بل آهي واسي جو 1000. پهلوان مير حسن ڀنڀرو مير حسن ڀنڀرو ۽ پهلوان خدا بخش شيدي شيدي ۽ ڀنڀرو شيدي ۽ ڀنڀرو مل پوئي آ مقابلو سخت آ بلا 1000 بلا 1000 شيدي ۽ ڀنڀري تي ۽ ليٽ تي هيڏانهن ليٽ تي وڙهو. ملاکڙي جو فائنل ڏسجو 5000 بلا فائنل جو 2000 پهريون جوڙ 2000 ٻيو جوڙ 1000 ٽيون جوڙ ٻيو فائنل جو بلا اڄوڪي ملاکڙي جو ۽ سڀاڻي هوندي ڪوڏي ڪوڏي راند سڀاڻي هوندي ڪوڏي ڪوڏي راند ياد رکجو شوقين. پهلوان مير حسن ڀنڀرو خدا بخشي ادا امير بيگ اسماعيل تان ويو ڇو نه ٿا مقابلو تمام ڀلو مقابلو خدا بخش شيدي مير حسن ڀنڀرو اڳي مل ماريو شيدي پوئين مل مقابلو جاري آ تمام ڀلو جوڙ آ سخت مقابلو آ واهه حنيف عباسي بلا 1000 راشد کچاڻي پلان سعود حنيف عباسي جو پلان مير حسن ڀنڀرو مير حسن ڀنڀرو راشد علي هن پلان خدا بخش شيدي بلا 1000 سخت مقابلو آ. वाह बबरा बबरे जोरी बबरे जी जोरी। मिठू खान खे अजर कपाराईंदो गाजी खान अबड़ो साहब हिन मेले जो मालिक पहलवान मीर हसन बबरो। वाह वाह बबरा ते न मिलण वाह शीदी ते न बचण शीदी ऐं बबरो सख़्तु मुक़ाबिलो आहे। काबू जा थो बबरे बबरे जोरी आहे बचे पियो भला शीदी आ बबरा आ शीदी शीदी ऐं बबरो तमामु भली जोरी आहे। अंदरां उथणा फसायो काबू थिए मरियो मरियो। वाह वाह बबरा वाह बबरा बस अदा बस मीर हसन न न न तोखे कसम आहे साईं जो न बस लॻे ताड़ी बबरे ते लॻे ताड़ी वाह बबरा वाह मीर हसन वाह 1000 रुपयो खड़ी हो। चिबड़ खाना पड़ेगा अजर का पारा जो गाजी खाना पड़ो ऐं मल खाना पड़ेगा इना हुन मीर हसन खे ख़तरो कयो मीर हसन अञा मल आख़िरी जो फाइनल आहे। चिबड़ बोलो वञो इहे न वञो बिला तेरे जोड़े बिला।